اسلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز، مان آهيان رخسار پنهور. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. فيلڊ مارشل سيد عاصم منير پاران قصور سيڪٽر جي جلالپور پيروالا ۾ قائم فلڊ رليف ڪئمپن جو دورو، آرمي چيف کي ٻوڏ متاثر علائقن ۾ ريسڪيو عمل تي بريفنگ، I S P R موجب فيلڊ مارشل کي امدادي سرگرمين بابت آگاهي ڏني وئي. دوري دوران ڳالهائيندي فيلڊ مارشل سيد عاصم منير چيو ته رياست هر سال قيمتي انساني جانين ۽ ملڪيتن کي نقصان برداشت نٿي ڪري سگهي، عوام کي ٻوڏ جي تباهه ڪارين کان بچائڻ لاء ضروري قدم کنيا وڃن. پنجاب کانپوء سنڌ ۾ وڏي درجي جي ٻوڏ، هيڊ پنجنند وٽ 6 لک ڪيوسڪ کان وڌيڪ جا وهڪرا سنڌو درياهه ۾ شامل، گڊو بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 5,44,000 تائين پهچي ويو، سکر ۽ ڪوٽڙي بئراج وٽ پاڻي جي وهڪرن ۾ مسلسل اضافو، وچولي درجي جي ٻوڏ برقرار، سکر بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 4,70,000 ڪيوسڪ رڪارڊ، ڪچي جا وڌيڪ ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ، هزارين ماڻهو ريسڪيو جا منتظر. پنجاب ۾ ٻوڏ جي پاڻي وڌيڪ ڪيتريون ئي آباديون ٻوڙي ڇڏيون، بهاولپور جا 100 کان وڌيڪ ڳوٺ پاڻي هيٺ، وڏي پئماني تي لڏ پلاڻ، لوڌران ۾ حفاظتي بند ٽٽڻ ڪري پاڻي آبادين ۾ داخل، پاڻي ۾ ڦاٿل سوين ماڻهن کي ڊرون جي مدد سان ريسڪيو ڪيو ويو. شجاع آباد تعلقي جون درجنن وسنديون به ٻڏي ويون، پنجاب ۾ ٻوڏ دوران 97 ماڻهو فوت ٿيڻ ۽ 4500 ڳوٺ متاثر ٿيڻ جي تصديق. آمريڪي صدر جي قطري وزيراعظم سان نيويارڪ ۾ آجياڻي تي ملاقات، ملاقات ۾ آمريڪي خصوصي ايلچي اسٽيو ڪوف به موجود هو، وائيٽ هائوس پاران آجياڻي جي تصديق. ملاقات جا تفصيل سامهون نه آندا ويا، قطري وزيراعظم جي آمريڪا جي نائب صدر ۽ پرڏيهي وزير سان به ملاقات. گڏيل قومن جي جنرل اسيمبلي فلسطين مسئلي جي ٻه رياستي حل جو ٺهراء اڪثريت راء سان منظور ڪري ورتو، قرارداد جي حمايت ۾ 142 مخالفت ۾ 10 ووٽ پيا، 12 ميمبر ملڪن حصو نه ورتو، آمريڪا ۽ اسرائيل پاران ووٽنگ جو بائيڪاٽ، عرب ميڊيا موجب ٺهراء جولاء ۾ سعودي عرب ۽ فرانس جي ميزباني هيٺ ٿيل بين الاقوامي ڪانفرنس جو نتيجو آهي.